میلہ بھائی نور شاہ ٹینکی اݙا۔ حاجی شمل چانڈیا بمقابلہ حافظ بلال گشکوری۔ میزبان بھائی حاجی شمل چانڈیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ݙاند بھائی شہباز چانڈیا، چھوٹا لجپال۔ عبدو چانڈیا دا۔ ݙاند بھائی حاجی شمل چانڈیا دا، ہیرا۔ میلے مالکاں۔ ݙاند بھائی ندیم چانڈیا دا، شبیر چانڈیا دا۔ خرگوش اینڈ سرخاب۔ ہاں بھائی، بلال چانڈیا دا۔ اے کہندے عبدالحمید چانڈیا دا بھائی مور۔ ݙاند بھائی شالیمار، نعمان چانڈیا دا۔ سلیم چانڈیا دا۔ ݙاند بھائی سیٹھ رشید چانڈیا دا۔ حفیظ چانڈیا دا بخت بلند۔ پارٹی حافظ بلال گشکوری۔ ݙاند بھائی طاہر چانڈیا دا، قمر چانڈیا دا۔ بادر۔ ݙاند بھائی ریاض چانڈیا دا، شہزاد چانڈیا۔ ݙاند بلبل۔ ہک کبوترا۔ اللہ بخش لغاری دا۔ عباس چانڈیا دا۔ ݙاند بھائی قمر چانڈیا دا، طاہر چانڈیا دا۔ ݙاند بادل، پارٹی حافظ بلال گشکوری۔ سیٹھ رشید چانڈیا، شکیل چانڈیا۔ ݙاند بھائی شبیر چانڈیا دا، ندیم چانڈیا دا۔ پارٹی بھائی حاجی شمل چانڈیا۔ ݙاند بھائی خرگوش۔ چھوٹو بھائی۔ تلے بھائی طاہر چانڈیا دا، قمر چانڈیا دا۔ ݙاند بادل۔ اتے ݙاند بھائی شبیر چانڈیا دا۔ ݙاند بھائی خرگوش، تلے سوار حافظ بلال، اتے سوار طاہر بھٹ۔ ہکلے، ہکلے، ہکلے۔ بادل۔ ݙاند بھائی طاہر چانڈیا دا، قمر چانڈیا دا۔ بادل ون تھی ڳیا، مبارکاں بھائی استاد بلال گشکوری۔ سیٹھ رشید، شکیل چانڈیا، مبارکاں ݙاند بادل دیاں بھائی۔ ݙاند بھائی مرتضیٰ چانڈیا دا، صفدر چانڈیا دا۔ ݙاند طوفان پیڑ تے حاضر، پاک دوست گروہ۔ ݙاند بھائی طوفان۔ ݙاند بھائی عبدالحمید چانڈیا دا۔ ݙاند مور، پارٹی بھائی حاجی شمل چانڈیا۔ طاہر بھٹی، شبیر۔ ݙاند بھائی شہزاد چانڈیا دا۔ بادل، پارٹی حافظ بلال گشکوری۔ سیٹھ رشید چانڈیا، شکیل چانڈیا۔ ٻاہروں ݙاند بادل آ ڳیا۔ ݙاند بھائی طوفان۔ صفدر چانڈیا دا، مرتضیٰ چانڈیا۔ چھوٹو ڳئے۔ تلے ݙاند بھائی عبدالحمید چانڈیا دا۔ ݙاند مور، اتے بھائی شہزاد چانڈیا دا۔ تلے سوار استاد شکیل اعوان، اتے سوار حافظ بلال۔ تلے مور، اتے ݙاند بھائی شہزاد چانڈیا دا۔ ݙاند بھائی شہزاد چانڈیا دا۔ ݙاند بھائی شہزاد چانڈیا دا۔ بادل ون تھی ڳیا۔ مبارکاں بھائی حافظ بلال، سیٹھ رشید چانڈیا، مبارک۔ تلے ݙاند بھائی سیٹھ رشید چانڈیا دا۔ بخت بلند حفیظ چانڈیا دا۔ پارٹی بھائی حافظ بلال گشکوری، حاجی اللہ وسایا چانڈیا۔ تلے بخت بلند آ ڳیا بھائی۔ ملک عزیز چھورٹ، پیر سانول شاپر۔ تلے بھائی بخت بلند۔ اتے بھائی امین چانڈیا دا، چھوٹا شالیمار۔ ہاں، چھوٹا شالیمار۔ ݙاند بھائی چھوٹا شالیمار، امین چانڈیا دا، پارٹی بھائی حاجی شمل چانڈیا، طاہر بھٹی۔ چھوٹو ڳئے۔ تلے بھائی سیٹھ رشید چانڈیا دا، او۔ اڳے نہ اٹھائے، نہ اٹھائے۔ امین چانڈیا دا چھوٹا شالیمار ہٹا ڳیا۔ ݙاند بھائی بخت بلند۔ ݙاند بھائی بخت بلند۔ ݙاند بھائی سیٹھ رشید چانڈیا دا، حفیظ چانڈیا دا بخت بلند ون تھی ڳیا۔ مبارکاں بھائی استاد بلال گشکوری، ملک عزیز جھورا، پیر سانول شاہ مبارک۔ بھائی حاجی اختر چانڈیا آف دبئی، بخت بلند جا مبارکاں بھائی۔ پیر سانول شاہ کوں مبارکاں۔ پیر سائیں مبارکاں، ݙاند بخت بلند جا۔ ݙاند راشد چانڈیے دا۔ بادل۔ ݙاند بھائی بادل پڑ تے آ۔ جیویں بادل جی۔ اے بھڑو ہی سہی۔ چل بھائی لڳ ونڄ، گوݙے تے لڳ۔ تلے بھائی ندیم چانڈیے دا، شبیر چانڈیے دا۔ ݙاند بھائی سرخاب، پارٹی بھائی طاہر بھٹی، شمل چانڈیا۔ اتے ݙاند بھائی سلیم ممبر دا۔ ݙاند بھائی سلیم ممبر دا، پارٹی حافظ بلال گشکوری۔ اللہ آمین۔ چھوٹ ہو ڳئے۔ تلے بھائی ندیم چانڈیے دا، شبیر چانڈیے دا۔ اتے بھائی سلیم ممبر۔ تلے سوار طاہر بھٹی، اتے سوار حافظ بلال۔ اے پچھوں رابا دے جا۔ تلے بھائی شبیر چانڈیے دا، اتے بھائی سلیم ممبر دا۔ ݙاند بھائی شبیر چانڈیے دا۔ ݙاند بھائی شبیر چانڈیے دا، ندیم چانڈیے دا ون تھی ڳیا بھائی سرخاب۔ مبارکاں بھائی طاہر بھٹی، حاجی شمل چانڈیا۔ دوبارہ بھائی طاہر چانڈیے دا، قمر چانڈیے دا، ݙوجھی پٹی لڳ ڳیا بھائی، پارٹی حافظ بلال گشکوری۔ دوبارہ بادل لڳ ڳیا بھائی۔ اتے بھائی حاجی شمل چانڈیے دا، ہیرا، پارٹی بھائی طاہر بھٹی۔ ݙاند بھائی حاجی شمل چانڈیے دا۔ چھوٹ ہو ڳئی۔ تلے بھائی طاہر چانڈیے دا، قمر چانڈیے دا۔ ݙاند بادل۔ اتے بھائی شمل چانڈیے دا، ݙاند بھائی ہیرا۔ تلے سوار حافظ بلال، اتے سوار استاد شکیل۔ ݙاند بھائی بادل۔ جیویں بھائی حافظ بلال جی۔ واہ بھائی قمر چانڈیا واہ، ڈبل پٹی ون تھی ڳئے۔ کیا بات ہے۔ مبارکاں بھائی حافظ بلال۔ تلے ݙاند بھائی عبدو چانڈیا دا، پارٹی بھائی شمل چانڈیا۔ اتے ݙاند بھائی اللہ بخش لغاری دا، ݙاند کبوترا، پارٹی بھائی حافظ بلال گشکوری۔ جیویں گشکوری۔ چھوٹ ہو ڳئی۔ تلے بھائی عبدو چانڈیے دا، اتے اللہ بخش لغاری دا۔ تلے سوار طاہر بھٹی، اتے سوار حافظ بلال۔ تلے بھائی عبدو چانڈیے دا، اتے بھائی اللہ بخش لغاری دا، ݙاند کبوترا۔ تلے سوار طاہر بھٹی، اتے سوار پہلا پیر رکھ۔ حاجی الطاف، پہلا پٹکا ایندا تے ݙوجھا اوندا۔ اوکوں بھاویں چار ہی بعد کھڑا میں ڈھائے ڳئے۔ ݙاند بھائی سالساں دی آواز۔ اللہ بخش لغاری دا کبوترے دا ݙاند دا پہلا پٹکا بھائی۔ سالساں دی آواز۔ ہا کر، پٹکا پہلا ہی بکے تے، ول وی بکے تے، اوکوں اساں محبت دا ٻدھائیندے پئے۔ ہاں، اے ڳالھ ٹھیک ہے۔ اوکوں محبت دا ٻدھائیندے پئے، پٹکا ہی دے نا۔ ٻدھا، ٻدھا۔ میرا اے وساخی دا پٹکا، او ہے بکے والے ݙاند دا۔ اوں ݙاند کوں ݙیندے پئے ݙاݙے عبدو والے کوں، صرف محبت دا۔ ݙاند بھائی کبوترا، پہلا پٹکا۔ ݙاند بھائی عبدو چانڈیے دا، ݙوجھا پٹکا بھائی۔ ݙوہائیں پارٹیاں کوں ساݙے ولوں مبارکاں بھائی۔ السلام علیکم۔ بھائی چانڈیہ برادری کوں، استاد بلال دے مکمل گروپ کوں میلہ جیتݨ دیاں مبارکاں۔ تھل ہک دفعہ ول بکھدا پئے، اللہ خیر کرے۔ ݙاند بادل ڈبل پٹی دیاں مبارکاں۔ اور جیت ہی میرے بھرا شمل کولوں ڳئے وے، تساں کوں تکی کھڑے وے۔ ٹھیک ہے، اللہ خیر کرے۔ اساں نام جھولے جتے، اوندی خاطر جتے، اوں نی جتا۔ ولا جتے ہے، اوں کوں خدا گھن ہے۔ ٹھیک ہو۔ اوندا رزق چنڳا ہے، ساݙا اوندا نہیں ساݙے۔ بالکل ایویں ڳالھ۔ اوکے ہو ڳیا۔ بھائی اختر چانڈیہ کوں آف دبئی، اوکوں ڈھیر ڈھیر مبارکاں، بخت بلند۔ اوکے ہو ڳیا سر۔ تابعدار، مہربانی۔ پاکستان۔ میرے وسیم بھرا کوں ڈبل مبارک۔ اوکے، وسیم بھرا کوں مبارک۔ ݙاند بھائی مزمل چانڈیہ دا، غلام محمد چانڈیہ دا، ڈھول بادشاہ سوار بھائی مرتضیٰ چانڈیہ۔ پٹی تے حاضر بھائی ڈھول بادشاہ۔ ݙیرہ بھائی حاجی اللہ وسائے چانڈیہ دا، شکیل چانڈیہ دا۔ ݙاند بھائی چھوٹا شہنشاہ۔ ݙاند بھائی چھوٹا شہنشاہ۔ نہ، نہ۔ بازی ݙور تے موڑن سہی بس۔ یکدم لتھا۔